Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا la première séance de l'unité 4 حتى الرابعة. D'accord, la première séance غنشوفوا فيها la lecture bien sûr. L'objectif est reconnaître les caractéristiques d'un portrait physique. يعني نتعرفوا على المميزات ديال البورتري فيزيك يعني ديال الوصف ديال الشكل الخارجي. D'accord, portrait physique هو الشكل الخارجي ديال les êtres. D'accord, نبداو نشوفوا نقراو لو تكست ديالنا. Comme une apparition. L'apparition هي الظهور. D'accord, comme une apparition مثل ظهور. Ce fut comme une apparition. Elle était assise au milieu du banc. كانت جالسة يعني au milieu du banc في الوسط ديال هاد لو بون. لو بون هو هاد الكرسي الخشبي الطويل اللي كيكون في لي جاردان. Toute seule يعني وحيدة جالسة بوحديتها. Ou du moins il ne distingua personne. Dans l'éblouissement que lui envoyèrent ses yeux. D'accord? يعني toute seule جالسة بوحديتها ou du moins ولا على الأقل il ne distingua personne. Il يعني le narrateur يعني ما كيبان له حتى شي واحد. Dans l'éblouissement que lui envoyèrent ses yeux. يعني بقوة ديك الإشعاع والنور يعني الوهج اللي خارج اللي كترسلو العينين ديالها يعني ما بقى كيبان له حتى شي واحد بحال الشعاع خارج لها من عينيها. En même temps qu'il passait وفي نفس الوقت ملي كيدوز هو elle leva la tête يعني هي كتعلي راسها كتشوف. il fléchit involontairement les épaules ملي كتشوف فيه كتعلي راسها كتشوف فيه هو كيحني يعني بشكل غير مقصود involontairement يعني بشكل غير متعمد les épaules ديالو كيحني كتافو. Et quand il se fut mis plus loin ومي كيمشي كيبعد بعيد du même côté من نفس الجهة il la regarda تا كيبعد عليها عاد كيبقى يشوف فيها. Elle avait un large chapeau de paille. دابا غادي يبدا كيوصفها لنا la description. Elle avait un large chapeau de paille يعني عندها واحد القبعة واسعة en paille. En paille هو ديك القش ولا اللي كنصايبو منه لي شابو. Avec des rubans roses qui palpitaient au vent derrière. Les rubans roses هما هاد لي ريبون هاد الأشرطة الورديين كيكونوا دايرين بلو شابو. palpiter يعني كيتحركوا يرفرفونا يعني بالبرد يعني موراها. Ces bandeaux noirs contournant la pointe de ses grands sourcils. D'accord? Les sourcils, les grands sourcils هما الحجبان الكحلين الكبار. Descendaient très bas et semblaient presser amoureusement l'ovale de sa figure. يعني les grands sourcils ديالها descendaient très bas هابطين لتحت وكيبان لك بحال البريس يعني كيضغطوا amoureusement l'ovale de sa figure. يعني هذه une description صافي يعني بحال هابطين مزيرين لها بشكل يعني ودي على وجهها. l'ovale de sa figure. l'ovale يعني الشكل ديال الوجه ديالها ovale بيضاوي. sa robe de mousseline claire. la robe ديالها الكسوة ديالها واحد لو تيسو سميتو لا موسلين كلير يعني كيكون رقيق وشفاف يعني اللون ديالو فاتح. طاشتي دو بتي بوا كما كنشوفوا هنايا منقط بهاد النقيطات صغارين بتي بوا. داكور. se répandait à pli nombreux يعني كيتوزعوا هاد لي بوين كيتوزعوا في هاد التنيات في الطويات المتعدده ديال الكسوه ديالها. Elle était en train de broder quelque chose يعني كانت كترز شي حاجه كما كنشوفوا هنا في ليماج. ها هي شاده واحد لو تيسو في يديها البرود كترز. et son nez droit الانف ديالها يعني droit يعني طويل ماشي مقادد. son menton le menton هو الذقن. toute sa personne se découpait sur le fond de l'air bleu يعني ولا بيرسون ديالها الشكل ديالها كله se découpait sur le fond de l'air bleu يعني كيبان بحال واحد يعني بحال شي تمثال مرسوم ولا. d'accord. jamais il n'avait vu cette splendeur de sa peau brune يعني عمره ما شاف هاد لا سبلوندور ديال لا بو ديالها لا كولور برون يعني البشره ديالها السمراء. la séduction de sa taille يعني لا طاي ديالها الجذابه والمثيره
ni cette finesse des doigts que la lumière traversée ولا عمرو ما شاف الرقة ديال الصباع ديالها que la lumière traversée يعني بقوة ما يعني رقاقين وبحال كدوز منهم لا lumière تخترقهم يعني الأضواء والضوء كيخترق الأصابع ديالها يعني بقوة ما رقاقين. Il considérait son panier à ouvrage avec ébahissement يعني وكيعتبر يعني كيشوف داك لو بانيي دوفراج ديالها. لو بانيي هو هاد السليله هادي ديالها اللي فيها لي زوتي اللي كتستعمل داكور. كنشوفوا هنا لي زيغوي لو تيسور غادي يكون عندها لي فيل داكور باش كتخيط وكطرز يعني كيشوفها بانبهار كيشوف داك لو بانيي اوفراج افيك ébahissement يعني انبهار comme une chose extraordinaire يعني بحال شي حاجه يعني خياليه وفوق العاده. Quel était son nom, sa demeure, sa vie, son passé. دابا كيتسائل كيقولك شنو هو الاسميه ديالها شنو غتكون سميتها فين كتسكن sa demeure sa vie حياتها كيفاش son passé والماضي ديالها داكوغ. هذا هو لو تكست ديالنا يعني فيه لا ديسكريبسيون. لو ناراتور ديكري سيت جون في كيوصف لو بورتري فيزيك داكوغ وصف لا طاي ديالها لو ني لو فيزاج لي سورسي داكوغ لي دوا وداز لي فيتمون قالنا شنو لابسه elle porte un chapeau une robe de mousseline داكوغ. هادشي كله غادي نشوفوه في لي كيستيون ديالنا. نشوفوا جو كومبرون كو ريبريزونت ليلوستراسيون سي دوسو ماذا تمثل هاد الصوره التي في الاعلى. شنو كنشوفوا فيها une jeune fille assise كما قالنا لو ناراتور elle était assise. كنشوفوا واحد لا jeune fille assise sur un banc et elle est en train de broder يعني غتوصف داكشي اللي كتشوف داكوغ. غادي نقولوا l'illustration représente une jeune fille assise sur un banc en train de broder. La deuxième question, comment s'appelle ce genre de description. شنو كنسميو هاد النوع ديال الوصف اللي شفنا في لو تكست ديالنا. هذا c'est un portrait physique d'accord كنسميوه un portrait physique. Ce genre de description s'appelle un portrait physique يعني كيوصف لنا الشكل ديالها كيفاش داير لا طاي la couleur de peau داكشي. La troisième question, justifie le titre de l'extrait. يعني غادي يعني تعلل لنا هاد لو تيتر هذا علاش درنا comme une apparition علاش سما l'extrait ديالو comme une apparition. غادي نقولوا بان l'un des sens d'apparition يعني واحد المعنى ديال معنى من المعاني ديال لو مو apparition كتعني لنا la manifestation visible d'un être surnaturel يعني واحد الظهور ديال واحد الكائن يعني surnaturel venu d'un autre monde qu'on n'a jamais vu. قلنا la manifestation visible يعني المعنى ديال apparition كتعني لنا الظهور يعني ديال شي كائن surnaturel جا من شي عالم اخر عمرنا شفناه شي حاجه اللي كتكون غريبه علينا اول مره نشوفناها كنقولوا l'apparition d'un monstre l'apparition يعني شي حاجه اللي عمرنا ما شفناها شي كائن يعني فضائي شي حاجه داكوغ. داكشي علاش هو سماها كوم اون اباريسيون بحال يعني شي ظهور بقوه ما تعجب بالجمال ديالها والشكل ديالها بحال شي ظاهره سماها بحال شي ظاهره. لو ناراتور اي سو لو شارم دو سيت بيل في يعني الكاتب تحت التاثير ديال يعني مؤثر تحت التاثير يعني ديال الجمال ديال هاد الشابه هادي داكوغ. لو ناراتور اي سو لو شارم دو سيت بيل في داكشي علاش سما ليكستري ديالو كوم اون اباريسيون داكوغ اول مره كيشوف بحالها. Je développe le second paragraphe du texte. Elle était assise حتى لاخر الباراغراف. Est-il descriptif ou narratif يعني ديك الفقره اللي كتبدا elle était assise حتى لا فان دو باراغراف واش descriptif ولا ناراتيف واش فيها الوصف ولا لا ناراسيون الحكي. Le second paragraphe du texte est narratif d'accord مازال ما وصلناش لا description. غادي نكتبوا le second هو le deuxième يعني الثاني le second هو الثاني le second paragraphe الفقرة الثانية le second paragraphe est narratif فيه la narration الحكي. Sur qui et quoi portent les informations données
يعني هاد المعلومات يعني بمن كتعلق وبماذا تتعلق هاد المعلومات اللي عطاونا في لو تكست. غادي نقولوا بعدا les informations portent sur qui يعني كي كنقلبوا على لي بيرسون اشخاص sur qui sur quoi على الاشياء يعني شي حاجه يعني جامده يعني ماشي الاشخاص داكوغ شي حاجه غير عاقله. les informations portent sur qui sur le narrateur et la jeune fille معلومات حول الكاتب والفتاة. sur quoi sur la rencontre يعني على اللقاء sur la rencontre du narrateur et de la jeune fille. La troisième question complète le tableau suivant. نكملوا هذا التابلو. les éléments décrits هنا عندنا des éléments يعني العناصر اللي قمنا بالوصف ديالها وهنا نستخرجوا الوصف اللي عندنا في التكست المميزات. le visage يعني الوجه les autres particularités physiques يعني الجزئيات الأخرى ديال الجسم et les vêtements لي فيتمون هما الملابس شنو كانت لابسه هادي داكوغ. غادي نديرو بحال هكا سو فورم دان طابلو كيما دايرين هما. غادي نديرو لو فيزاج لي كاركتيرستيك ديالو لا بوينت دو سي غران سورسيل l'ovale de sa figure son nez droit son menton. les autres particularités physiques عندنا لا بو تكلمنا على لا بو sa peau brune la séduction de sa taille يعني الجاذبيه ديال لاطاي ديالها et cette finesse des doigts يعني الرقه ديال الاصابع ديالها. les vêtements الملابس هضرنا على لو شابو un large chapeau de paille avec des rubans roses ses bandeaux noirs sa robe mousseline claire tachetée de petits pois. d'accord هادشي اللي عندنا اللي كيتعلق بلي فيتمون. شوفوا دابا لا 4e question. d'après la description يعني انطلاقا من الوصف la jeune fille est-elle belle واش هاد البنت هادي زوينه justifie ta réponse غادي تعلم لنا الجواب ديالك يعني غنستخرج les expressions من لو تكست qui montre que la jeune fille est très belle. غادي نقولوا d'après la description la jeune femme est belle يعني زوينه comme le montrent les expressions suivantes كما يدل على ذلك يعني هاد العبارات هادي. العبارة الأولى هي l'éblouissement que lui envoyèrent ses yeux يعني داك النور ولا ديك الوهج اللي كيرسلو العينين ديالها كنقصدو بها بأن elle a de très beaux yeux يعني عينيها زوينين. jamais il n'avait vu cette splendeur de sa peau brune يعني عمرو ما شاف بحال هاد لابو ديالها brune la séduction de sa taille ni cette finesse des doigts que la lumière traversait. d'accord هادو هما les expressions qui montrent que la jeune fille est très belle. question numéro 5. à quelle activité s'adonne-t-elle explique et justifie شنو هي النشاط اللي كتعطالو هاد لا بتيت في هاد لا جون في وغادي تشرح وتعلل. d'accord شنو كدير لا جون في elle brode. d'accord la jeune fille est en train de broder كترز. هذه لا justification عندنا هاد لا فراز من لو تكست هادي elle était en train de broder quelque chose. toute brodeuse possède un panier d'ouvrage كل طرازه كيكون عندها واحد ديك السليله اللي كتكون دايره فيها لي زوتي اللي كتخدم بهم qui contient les instruments ها هي nécessaire ضروريه بحال لي زيغوي. لي زيغوي هما الابر باش كتخيط. لو دي ا كودر لو دي هي ديك الحديده مدوره كنحشيوها في صباعنا وكنبداو نخيطوا بها كندفعوا بها البرا باش البرا ما كتدقناش في صباعنا. اي فيل دو كولور يعني الخيط لي فيل هما الخيط الكبات ديال الخيط يعني في الالوان ملونه داكوغ باش كترز. دوزو جو روتيان le portrait physique est la description d'une personne ou d'un personnage. le portrait physique يعني الوصف الجسدي الوصف ديال الشكل الخارجي هو واحد الوصف ديال واحد الشخص ولا شخصيه. cette description porte sur l'aspect extérieur يعني كتعتمد على يعني المظهر الخارجي كما قلت لكم داكوغ الشكل الخارجي الجسد بحال لو كور لو فيزاج لا سيلويت اي لابيمون يعني الملابس شنو لابس الشكل وجهه الجسم ديالو لا سيلويت ديالو
d'accord. Elle informe sur les principaux traits qui caractérisent cette personne ou ce personnage. وكتعطينا معلومات على يعني المميزات les principaux traits يعني الرئيسية d'accord يعني المميزات الرئيسية في داك الشخص هذاك الأساسية. Elle est le plus souvent objective وكيكون كتكون elle est le plus souvent. شنو هي هاد elle؟ هي la description, d'accord. Cette description elle informe. Cette description est plus souvent objective يعني كتكون يعني محايدة يعني كتوصف غير داكشي اللي كتشوف في ديك لا بيرسون ما كتزيد حتى شي حاجة انت من عندك d'accord. C'est-à-dire que l'on décrit ce que l'on voit. كتوصف داكشي اللي كتشوف في داك البيرسون ولا البيرسوناج. Mais elle peut créer une impression générale sur la personne décrite. وتقدر تخلق يعني واحد التأثير يعني بصفة عامة واحد l'impression يعني على la personne. D'accord mes chers élèves, هكا نكونوا سالينا la séance ديالنا d'aujourd'hui. À la prochaine, Inch'Allah.